نہیں۔ چل، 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 ادھر کو چھوڑ دو، آگے بھی چلے جاؤ بھائی۔